طيب، ايه، هنا مسجد الصغير اشبيليا. طيب، لو نقرب جامع اشبيليا. ايوه، يا جماعة فقدت الامل، ما بحصل بيت موسكو، لازم نناديه. خلينا نشوف لنا شو اسمه ذا مكان ثاني. شارع الخسان قبل الكنيسة. حط لنا اغنية ماما دماني البث، ودينا بيت الشاورما جبال. لا يا عسل، احبك. سارة الشيخة، انا انسان مرتبط، مش مرتبط. لو سمحتي. عادي تحط لنا اي ولا لا؟ بحط لكم لما انهي البث. حبك مثل ابني. اي okay كذا زين. مش مرتبط، الارتباط بيجيب احباط، الارتباط بيجيب احباط، مش مرتبط. ثواني ثواني ثواني، ما ادري كيف فكرت فيها، اقسم بالله اليوم هذا ما اعرف. ثواني ثواني ثواني، احبك زي امي. لا لا لا، كذا في فرق. ودينا مكة نخفف الذنوب. دقيقة. ثواني ثواني ثواني، اليوتيوب حقي جدا غريب، عشان كذا ماني عارف اصور محتوى. عزيز، هلا والله، هلا والله بالسمي. يقولون السمي؟ لا يكون جبت العيد. لا لا، اتوقع صح. محاولة جلد فاشلة. بايش؟ ايه السمي، okay صح. كيف حالك؟ والله بصحة وعافية. اذا انا كويس، اذا دقيقة، اذا أنا كويس. طيب نروح نشوف شو اسمه ذا الموقع حقنا اللي يبين الدول. واحد من الشباب قال نروح روما، يلا بينا نروح روما. انا بحياتي ما طبيتها. هذا الموقع اللي فيه ويب كام. لندن، والله شوفوا شوفوا، هذا فعليا الحين، بس ما اقدر الف الكام. شوفوا هذا صدق الحين تشوفون هذا الحين بايطاليا عندهم ماكدونالدز نفسنا يا جماعه. هذا يمكن اغبى شيء قلته. شوفوا هناك ناس بالبلكونه، تشوفون؟ تخيلوا نشوف مثلا واحد يسرق واحدة كذا فجأة هنا. هاي الشرطة، اي والله هاي الشرطة. دقيقة، هذه الشرطة. سموني سموني سموني. طيب نشوف لنا مكان ثاني. عندهم ماكدونالدز. اوه لا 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 لا، بيدخلون جوا يا جماعة، لا حول ولا قوة الا بالله. دقيقة نشوف لنا مكان ثاني. هذا ايش؟ ما ادري، اشوف. انظروا الى المنظر. وين حصيصة؟ موجودة مجزوعة هنا ورا. okay ما علينا. ايش هذا؟ موقع شرطة ولا ايش؟ لا هذا بس كذا تشوف مناظر. طيب خلينا نشوف ايش بعد. خلينا نشوف دولة ثانية. والله نيويورك، ايه كذا حلو. لا اعلان، دقيقة دقيقة، لا اعلان. صموني صموني صموني. بعد شو الاخبار؟ شو الجديد معنا؟ المانيا، اي والله فكرة جميلة. اوريكم المكان اللي عشت فيه بالمانيا، اوريكم اياه. شوف نيويورك حاليا يا جماعة، ما ادري الساعة كم عندهم. مكتوب هنا. لا سويت mirror ثاني مرة. yep. الله عندهم 1:58. شوف الجو. كأنك في اندونيسيا. طيب، خلوني اوديكم المكان الذي عشت فيه بالمانيا. نروح مثلا هامبورغ. لا حبيبي، ايش قاعد اكتب انا؟ هامبورغ، Germany. هذه هامبورغ. بعدين ايه، هنا الموضوع المعقد، بس ما عليكم، بجيبه. ريوي، هذا السوبر ماركت هناك. فعندهم واحد، اثنين، ثلاثة، أربعة، خمسة. بندور بين الخمس سوبر ماركتات هذه، سوبر ماركتات، شوف الجمع، ونشوف وين هذا المكان اللي جلست فيه. لا، عندي مكان أسهل، هوتيل هامبورغ. لا، اسمه موتيل هامبورغ. طيب، بعدين وينه؟ لا يكون قفلوه بعد. ايوه، حصلته. okay، الحين بنشوف المكان. يلا هنا، بعدين نجيب ذا هنا. ايوه، ايه، okay. اهلي لما كانوا يجون كانوا يجلسون بهذا الموتيل. موتيل يعني مو بهوتيل، موتيل، في فرق. الموتيل يكون كذا عبارة عن مواقف وكذا، الغرف كذا تصير كان، ما ادري كيف اشرح لك. الزبدة دائما تشوفون موتيلات بالافلام اللي دائما يصير كذا في هذاك القاتل اللي ما يقدر يدخل هوتيل عشان يعطي هويته، فيروح يستاجر موتيل لانه رخيص. شقة مفروشة. لا لا، يا ليت حتى شقة مفروشة. ما علينا، تطلعون من هنا. طبعا هنا، دقيقة، هنا انا كنت احسب ان، تخيلوا، انا كنت صغير، كنت احسب طول الوقت ان اللي جنبنا محطة بنزين، بس للاسف ما كانت محطة بنزين. هذا بار، وهذا الشايب شوفوه رايح البار، رايح شو اسمه. ما علينا، نكمل. هذا سوبر ماركت يقفل كل يوم احد. ليش؟ لان ما شو اسمه ذا، يعني يوم الجمعة عندنا مو احيانا اشياء كثير تقفل عشان الجمعة كذا صلاة وكذا، هم نفس الشيء يوم الاحد يقفلون. ما علينا، نكمل قدام. هذا مكان جديد. لا والله مو جديد، هالصورة من 2008. ما ادري الزبدة هذا ايش، اتوقع يبيع شو اسمه، منتجات وكذا، مو منتجات، الكترونيات. ايه، هذا ايش؟ ما ادري. الزبدة نكمل قدام. كنت صغير، نص الاشياء اصلا ما كنت فاهم يعني ايش كانت هي. هل انا قاعد امشي الجهة الصح؟ ايه، المفروض اني امشي الجهة الصح. ايه، نمشي قدام بعد. okay، قدام بعد. هنا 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 هنا، هذا السوبر ماركت جميل، هذا السوبر ماركت جدا جميل، وهذه صار لها سنين وهي تبيع ورد هنا. حلوين. بيت عمي اللي كنت جالس فيه هنا باليمين، تخش يمين. طبعا انا كذا عادي 8، 9 سنوات، 10 سنوات، انا امشي هنا بالشارع لحالي. طيب، بنروح بيت جدي. لا لا، الحين انا رايح بيت عمي طبعا. يلا، هذا مطعم ما كانوا يدخلوني فيه فعليا، كنت اجلس هنا برا زي الكلب واهلي يجلسون هنا. ليش؟ لان هذا المطعم فيه شو اسمه كحوليات وما يدخلون الورعان، فانا كنت اجلس هنا زي الكلب برا. ما علينا. حتى هناك حفريات. ايه، هل هذا محل ايس كريم؟ لا، هاي القهوة. طيب، قهوة يا جماعة، قهوة جامدة. ما علينا، نمشي قدام شوي. نفس مقاهي الشيشه، اي نفس الشيء، نفس الشيء، ما يدخلون. هذا السوبر ماركت الافضل، هذا السوبر ماركت يمكن كل فلوسي وانا صغير راحت هنا فعليا. نمشي قدام بعد. بيت عمي والله بعيد عن المكان اللي كانوا يجلسون فيه اهلي. انا كنت اجلس ببيت عمي. الحين نمشي قدام بعد. طبعا هذا كله كنت شو اسمه امتر مشي. كم قعدت هناك؟ فترات كثير، يعني الوضع كان فترات، يعني مو مرة واحدة كذا، 4 شهور، 4 شهور، 4 شهور، يمكن يعني يمكن in total سنة ونص. طيب، هذا بعد مطعم، نفس الشيء، ما كانوا يدخلوني، زي الكلب اجلس هنا واقف هنا وبرا، ويسلكوا لي بعدين بعد ما يخلصون عشاهم يسلكوا لي ب Happy Meal. هنا اتوقع كان في محل سمك قدام شوي. ايوه اي والله، والله يا جماعه انا قاعد اتذكر كل شيء. قدام شوي، ايوه، شوفوا هذا هو، شوفوا fish fish، هذا هو محل سمك. نمشي قدام. كان عمرك 8 سنوات؟ 8، 9 و10، 4 شهور، 4 شهور، 4 شهور. هذا خباز في دبي هسه؟ yep، انا في دبي، بس هذا في المانيا لما كنت هناك. طيب، نمشي قدام، نمشي بعد. هذا ايش؟ محل ملابس؟ yep. نمشي قدام بعد. تخيلوا يا جماعة كل هذا أمتره علشان أشوف أهلي، أهلي هناك من المكان اللي بدينا فيه. okay، بس كنت أركض، يعني إذا كنت أركض يمكن أوصل ب10 دقائق في ذا الطريق. yep، كل هذا وأنا لحالي هناك يا جماعة. واجب عليك إذا شفت مثلا بزر مثلا بيعدي يقطع الشارع ولا بزر عند الإشارة، غصبا عليه مثلا يمسك يدك ويمشيك، يعني يخليك تقطع الشارع. الوضع كان امان، يعني ما في خطر. okay، ما علينا، نمشي قدام شوي بعد. قدام بيت عمي والله بعيد. بعد قدام، قربنا، بس ترانا قربنا. ايوه، هذا محل يبيع بالونات ومدري ايش حق حفلات، تجهيز حفلات. واذكر هنا بعد محل العاب، ولا هو نفسه؟ yep، محل العاب. بعدين نمشي قدام شوي. هنا يا جماعه وصلنا للزبده. ليه حجبوه؟ هاي طيب، ما علينا، جوجل حجبوه، حجبوا العماره اللي كنت فيها، بس ما علينا. شوفوا هذا المحل، الراعي حقه، الراعي حق، كيف اقول، دقيقة، راعيته بنت، okay، كذا لحالها تشتغل كيك، حلويات، الى اخره. كان عندها كلب صغير تشيواوا. دقيقة اوريكم كيف شكل تشيواوا عشان تفهمون انا ايش قصدي. تشيواوا، ايوه، هذا، تشوفون هذا الكلب كذا، كان عنده كلب كذا. الكلب هذا سبب لي أزمة في حياتي فعليا. يمكن كان يطلع من المحل، إذا شافني يلحق وراي لين هناك. تشوفون الإشارة هذيك؟ لين هناك يلحق وراي. ودلبس، والله مو ودلبس، كان كلب فعلا يعني. ايوه، هنا يا جماعة، تشوفون هذا الباب؟ هذا باب الشقة. تدخل هنا، بعدين في درج، بعدين تصعد فوق. عاد مغطين العمارة، بس هذه هي العمارة، ما ادري ليش مغطينها. الله يا الذكريات. يكون معك اكل؟ كيف يعني يكون معي اكل؟ ما وريتكم محل ايس كريم. دقيقة دقيقة، القصة هذه تضحك، لازم ارجع هنا. هنا هو قريب، هو قريب. وين محل الايس كريم؟ هنا المفروض، هنا. ايوه، قربنا. لا، هنا. دقيقة يا جماعة، يلحقها الريحة. لا، هو كذا بس كلب شخصنها معي.